سلام سلام كميت سمو فتوات تخاتلتنا ببزلخمو سلام كخونو لكم داتمنخو أبنالهم مدوادما أوز محورا ميدا أزارا بوغين زوعالة سلسة مراقب أزوارات زعانا أبي إرترا خمزعتوا تفريتلو بزعبا زدما عدعوية حبرتا حيزا لكم مسيلخو بزعبو دما بحادو خينا كنرينا كابز موصال دما ستنا دما تقارو ننحي دم كتافو بيسايا استعاسيبو ميو كبير ستنا نبعال هايلي دويتن ستالين نوارا دم يزر كابزلو بزعبا زدما بحادو خينا كنرينا كابز موصال دما ستالين دما جنرال فيليبوس زنقراني عدعوية حبرتا على كبل ستالين تزاري ولا بزعبا زون بحاله خوينا كنرينا كم دما نزيومن كارد متاسلو تحسطات يزالكم مسيلخو سمو داتا فيديون عبركم صنحو شمو فتوات تخاتاتلتنا قدام فيديونا دما كنف بزعبا ابي احمد بزعبا ايرترا زبلو بزعبو دما كنف حدا ملسي انده بيزركب زلو بزعبا زدما حنت فيديو يزالكم مسيلخو اسكي نزا فيديو زي دما لايك مبارن جمرا حسوت كل كالو بروباغندا كل كالو تملكتي افتي قدم بخلت شحن 13 افتي بيت مخرو كقلص انتلو بوتاتات ناصوع بخلت شحن 19 مጨረሻ مالتي بوتاتات ناصوع كاب حمورا قلقلي لمس كام مغله ولا حدا سبي موت نيكوي فزارو ون نيكوي ولا حدا سبي موت يلو ابيت مخرق قريبا ما يتسو بزغرم يلو كاو لا ارترا حيلي اتي ايو توايلم كسي بتام مسكره ولا متايلو ارترا تزيشلو نيرو خنطفينا نيرنا يلو طفينا نيرنا يلو سلة تتوقس أتيله هاي كذي يقول نحن شعبية خوورة هاي تحلف لنا مقالة نحن أتينا أما مقالة زفرس جزائل زير يا أخي نعم مقالة قد متحزو كبير قرت سكوس زنور عبي أحمد بدحري كمقالة مسوس أو قاس هسأون تقوله أوروبلان نفارت سديدو هسأون تقوله تشفشفة عبي أحمد يا تسألها تمرتبيت هو قلت بتعم سجارة منس مقالة إند بشاشة رجعت هالإلو زتزارن سبعي بعلو مقالة 5 فرسا مقالة كل نجار خمس من طلع إيكونوميا كتبع جزعن بوليتيكا 5 فرسو بشاشة مالت نستوى لازم بتعمل إشتي كتما جيرو زجاجة أسد توقع تزوج عسو تزار وسو قريفو حزب تقلبي توبت عند بيت نسو مقالة من كان خياطو خلقنا يو حنت جزاي فرسته جزاي يكون الناس أنت عندهم يتم مقالة دا زيك بالكلو بسرو مالت تدنقص نيها خالي نايزي قدامي منستر كعدت شفت أوشتي كوينا مسؤولين واقع نغلت أكلات موقع سلزين نخل منبر كافشير إنا جميرنا لغات كواس نلأخنيرنا إلو تملكتي صبوق اسكي بقى مالت تم فلطو تم سمعنا يوم تم زرعنا يوم سينا مو نحلف بقى اسكس نحلف بصينا كم تقراي وتي أكيد كم تقراي ملي وتي كم مقال وتي لك هم مقال مسوقكوا ناي ترى سراويت كحدنا وتيو إلهم كو يوم أوعسو آخيبا إن دمكس واليوم دمك ما كنا نريد أن حسن نسيم زواجنا إرترا أمينا إرترا كنا إلا أبريشين مالتي كنا قريفنا خيورنيا إيشي كرمي استجديد موتين لك كنت زوله بقى سيناسك كنا ما جرش هوناتك كابز مصال لما أبرها دما حلاي حزب تقرأي زبها السب عبارات كيلو كهلو أي خلين كبل أبرها ناب حزب تقرأي حدا ملقتين نحن في زر كابز اللو اسكي سميني نملس حلاي حزب تقرأي زبها السب عبارات كيلو مصاي كيلني ولا دوقو نحزب تقرأي دوقو دق بركو سلطان انت حزبنا بالنت عبارات كيلو وين نصان بعالمهم كطعموا زيقول نمنتاي نساتهم وين نتزبز حزب إثيوبيا خفتون كما ساسولن سلازلوهم نحزب تقرأي بدلوه ቋንቋው يطفوه ባህሉ يطفوه منابሩ يطفلوه ስለምንታይ ይትረፍ ደኻብ ካለ ናብ ስልጣን ዝመጹ ዋላቶም ደቅ ትግራይ ዝበሃል ንትግራዋይ ናይ ግድን እዮም ኩጠልምዎ ናብ 4 ኪሎ ዝኸዱሉ ስለምንታይ ነቶም ካልኦት ከፍቱን ክእመኑን ስለዘለዎም ናይ ብሓቂ ኢትዮጵያውያን ክመስሉ ክፍትኑ ስለዘለዎም እምበኣር ናይ ትግራዋይ ዕድል ሓንቲ እንታያ ነፍስኻ ምኻል ካብታ ኢትዮጵያ ትበሃል ናይ ነዊሕ እዋን መግዛቲ ምውፃእ بيجبتها إذن زانتا نهاية 4 كيلو اندابلنا يوينا مسينا ولا مسنا يبلصقنا منصان زي منصانو ناي تاساسرني كن حزب تግራይ ልቡ ክፈልጥ ዘለዎ ካብ መግዛእቲ ኢትዮጵያ ክወጽእ ዘለዎ ካብ ናይ 4 ኪሎ ዘይውዳ ባርነት ክወጽእ ዘለዎ ምስ መምጻእ ብልጽግና ይኮንና ነገርና ያው አቀዲምና ኢና ነገርና ይመጽና
مساب 4 كيلو زول شفتا مس استاذ سراكون حاليوتنا حزب تግራይ مس شفتا 4 كيلو استاذ سراكون حزب ኤርትራ ንቃስ حزب تግራይ አስሚቁ አዕፊቁ በሐባር ተሰዊው አብዝ ብጻሕ ዝበጽሕ ህዝቢ مس ናይ 4 كيلو ዛንታ استاذ مس ዕድመ ክስታይ استاذ سراكون حاليوت حزب ኤርትራ ፖለቲካው ደገፍ ህዝብ ኤርትራ ህዝብ ትግራይቲ مز قنطار عدمه ናይ 4 كيلو استاثر አይኮነን ዛንታ ዘለወይ ዋላ ብርሐካ ከርካ ምስ ቃልስ ህዝብ ኤርትራን ቃልስ ህዝብ ትግራይ እንተራይ ካዮ ሓደ ኦሮሞ መጽሎሚ ከምዚዶ ከምዚኦም ዶ ክብል አይትልኒ ኣብቲ ዛንታናሲ ሓደ ጥማዕ ይንስ ወላ ሓንቲ ኣብ ማእኸላችሁ ይዛረበሉ ምክንያት የለን ምስ ኡጥራይ ተኣሳሲርና አይኮንናን ጉዳይ ትግራይ ሪና ንሕና مز بصقنا زبحال ناي واره ناي عامتات زانتا تاساسيرنا زيكون ناري ناي 4 كيلو زبحال ابرس تግራይ ዘለዎ ታሪኻው ገበን ኮሚርና ጽፍጽፍና ኢናን ህዝብ ትግራይ ንዓይ አኽለካ ይልና ያ አኽለካ በቆደሙ መራሕትኻ ዝጻወቱልካ ህዝብ ይኮነ በቆደሙ ቀደም አበርባዓታት ንዓተፈለ ምሳና ከተመሓደር ይካአሊው ኣብ ዝብሃል ፖለቲካው ቃልስና ኤርትራ مرحتها عيفالون مشوا حشنا يلهم تصاويتهم الكا عدلات كان دحرروا ينبرو ويانا بزح عدلات نيرو خنصو توز بلا إثيوبيا وخمسل أب إثيوبيا خفتو خبل مسانا خي ترفس غاز باصو للدرجة بسحو عدل كاتا أنكو تنفاس كامس إرترا عباتي خكا باب بجزيو ناب 4 كيلو بزق قامتو مرحتها እንዳ ተበደልካ ትነብር ዘለኻ ህዝብ ተዘይ ኮይኑ ህዝብ ኤርትራ ማዕጾ ዓጽልካ ይፈልጥኒ ካብዚ ሞጻል ድማ ሰልጠነ ድማ ንበዓል ኃይል ደቢትን ስታሊን በኢሳያስ ተዓሲቦም ክብል ሰልጠነ እናወረዶም ይዝርከብ ዘሎ እስኪ ሰሜንያን መለስ ስለዚህ ቱ حرام መሬት ዘሎ እንተተኻኢሉ ብልዝብን ብላዛን ክትሕዝዎ ዳፈትኑ እምበር ንኸብድ ዝሓድርዶ ከዳዕዶ ባንዳዶ ከላ ሰወሉ ልብ ዕብያ ኣኸ ልብ ዕብዩ ይጣፋይ ዘሎ ንሓድ ሕዱፍ መን ኣብ ልዕሊ መን عدد تقرأ كتب بعوا عدد تقرأ كتب كيوا بغنا تتطافيهم زتفهم مستفهم أما جرى شحرة وجن تتعود ترجم يقوله ترجم سي يقوله زي حوي بس لا ساعتكم تقبل وزن لكم ندى بزخاء رواندا ريد رواندا أخم تكون وزن لكم نتحرسه أكن دين ساعتكم نبى حدا ختمسون نتمنجسن نتحرام رجلون كتعرقوا تفتنوا سجعنا يتمنجس تحسكم نتحرام رجلون كحيتكم بخوديرو بانداد እንዳበልኩም ናብ ዘይተደለ ህልኽን ካለ ባስመም ተጥዎ ዘሎ ስለዚህ ጽባሕን ቆ ተሐተት ይኹም ሳብ አክንዱ ኩና ጠውጣው ይበልልኩም አተዓረቀ ሐሳብ ተምጹ ጸግዑ ወገን ሒዝኩም በቃ ነቲ ባንዳት ብልወሎ ምን ዓኸትኩም ከምጽሓት ይርኩም ልዕለኩም ባንዳ ይለም ባይዘው ናብ ኢሳያስ ከልኩም ስዓል አውስዒድ ኣብ አክሱም ሽህ ዝኣክል ሊቃናት ካህናት መነኮሳት ዝነበርዎ ሽህ ዘጥፈአ ሻዕብያ أو غير جوز ناس أول سعيد مزي في شخ خنا لك تداول لعلة باندا خلي كنا وده حوبه لعلم السهداف زعمت باندا إلا صاتون باندا تلوخ مرة لون يبلكون بايزه ስለዚህ አካይዳهم ገስረት ይዘሉ ካብጆን ጻልማ ሰለስተ መራኸብ አጽዋድ ሰዓናን ኣብ ኤርትራ ከምዛ አተዋ ሓደ ሓበረታን እናወጻ ዝርከብ ዘሎ ብዛዕባ ዝደማ ሒዛይኩም መጽ ያለኹ እስኪ ነፍታ ሓበረታ ከሕልፈኩም ሰለስተ መርከብ ሙሉእ ካብ አዘርባይጃን ተጻዒኑ ዝመጸ ብጣዕሚ ብዙሕ ቁጥር ዘለዎ አጽዋራት ናብ ኤርትራ ኣትዩ ኣብ ኤርትራ ቀሪእቶ ሒጡ ትውግእ ናይ ትግራይን ናይ ኢትዮጵያን ስምምዕ ፕሪቶሪያ ምስተገብረ እና ዓብይ ራዕድን ፍርሕን ኮይኑዎ ዘሎ ዓብይ ኣሕመድ ናይ ትግራይ ናይ ኤርትራን ናይ ትግራይን ሰራዊት ሓድነቶም ከጠናኽሩሉ ዝኽእሉ ሓደ ምዕራብ ትግራይን ትሒዞም ካልኣይ ነገር ከዓመ ብሓደ ኮይኖም ምስ ፋኖ ድፊኢት እንተገይሮም ኣብ ማእኸል ትውግእ ኣበይ ክኸውን እዩ ኣብ ኣዲስ ኣበባ ከባቢ እዩ ክኸውን ተዚ እዚ ካብ ንገብር ተልዓሉ ተጠናኸሩ ሁሉ ነገር ግበሩ እናበለ ሚልዮናት መዲቡ ቢልዮናት ማለት እዩ መዲቡ ኣብ ምዕራብ ትግራይ ብዙሕ ሰራዊት መዓመ ናይ ኣምሓራ ተወለድቲ ዝኾኑ ከሰልጥን እዩ ላዕልን ታሕትን ዝብል ዘሎ የሰልጥንውን ኣሎ ከም ብሓድሽ ምስልጣን ጀሚሮ ኣሎ ኢሎም ነጊሮምና እዮም ካብ ባዕሉ ካብ ሕሞራ ማለት እዩ ካብዚ ሙጻል ድማ ስታሊን ድማ ጀነራል ፊሊጶስ ነገረኒ ኣብ ዝሓለፈ ዓመት ኣስመራ ከደ ከለኹ ነገረኒ ሓደ ዓብይ ሓበሬታ ኣሎ ክብል ስታሊን ተዛሪበሎ ብዛዕባ እዚ ድማ ሒዘልኩም መጽ ያለኹ እስኪ ናብታ ቪድዮ ክሕልፈኩም ጀነራል ፊሊጶስ የነገረኝ ባለፈው አስመራ በሄድኩበት አምና ማለት ነው በሄድኩበት መነገር ስላለበት ነው ያው እነሱ የሚያምኑት ማምኑት ነገር አለ እኔም ነግራቸዋለሁ ያውቃሉ ገሌ ምን ዝም ሁሉም ጋር ይሄን ይፈጽማቸዋል በግልጽ የነገርኳቸው በግልጽ ያውቃሉ የትግራይ ውስጥ የተፈጸመው ወንጀል
በደንብ አድርጎ ያውቃሉ። አንዳንዱ አክሰፕት ያደርጉታል፣ አንዳንዱ አክሰፕት ያደርጉታል፣ ግን ያውቃሉ። የጀነራል ፊሊጶስና የአበባው ጉዳይ ልንገራችሁ። አበባው ታደሰ የመጀመሪያ ወረራ ትግራይ በሚወረርበት ጊዜ በዚህ እኛ ማንም ሻዕቢያ አልገባም በሚባልበት የመጀመሪያ ወረራ ጊዜ ማለት ነው በሚባልበት ጊዜ ጀነራል ፊሊጶስ አባታችን ነው የተባሉት የጀነራል ፊሊጶስ በሸራሮ በአዳ ሀገራዊ ነው የመጡት አበባው ጋር ማለት ነው። አበባው ወደ ከኤርትራ ከፊሊጶስ ጋር ነበር። አበባውና ፊሊጶስ በአንድ ግንባር ነበሩ እና ሲመጡ የነገረኝ ምንም ማለት የህዝብ ኢንቴንሽን ህዝብ የመጉዳት ኢንቴንሽን መጨረሻ ላይ የተለያዩ ስህተቶች ተሰርቷል። ወጭ እንደሱ ያውቃሉ፣ እንደተሰራ ያውቃሉ። የተሰራው ትግራይ ውስጥ ስህተት ተሰራ ማለት ተሰራ ያውቃሉ። ለዛም በየቦታው የዚህ አዛኝ ሁሉም ሄደው ዘብጥያ አስገብቷቸዋል። እኔ ያውቃለሁ ይሄ ዘብጥያ አዳ ሀገራ ያለኝ ጀነራል ፊሊጶስ ምንም ችግር የለም ሚዲያ ነው የነገረኝ ነው ምንም ነገር የሚደበቅ ስላልሆነ ነው የነገረኝ ጀነራል ፊሊጶስ አዳ ሀገራይ እኔና እሱ ባሉ እዝ ነው ሰራዊቱ ሄዳል። እኛ ከኋላ አዛዦች ከኋላ ነው የሚከተሉትና ስንሄድ ሰራዊቱ አልፎ ሄዷል። አዳ ሀገራይ አልፎ ሄዷል፣ ወደፊት ሄዷል። በዚህ በኩል በአንድ በኩል ኤርትራ ነው፣ በአንድ በኩል የኢትዮጵያ ነው ያለው። አስፋልቱን ለይቶ በዚህ በኩል አንደኛው አንድ በዚህ በኩል አንደኛው ነው ያለው። እዛ ውስጥ የነበረው የቲዲኤፍ ሰዎች ያውቃሉ። የአካባቢ ህብረተሰቡ ይሄ በሳተላይት ሲከታተል ያውቃሉ። በዚህ በኩል ከአስፋልት ወደ ቀኝ ከአስፋልት ወደዚህ የትኛው ስራ እንደነበር ያውቃሉ። እና ከተማ ውስጥ አዳ ሀገራይ ከተማ ውስጥ የ13 ዓመት በግምት አስፋልት ላይ ተገሎ አገኘሁታል። የ13 ዓመት የመጀመሪያ ያየሁት እንደዛ ነው ያለ። የመጀመሪያ ሳይው ታዳጊ ነው 13 ዓመት ምናምን ይሆናል። አበባው ብዬ ጠራሁት። አበባው ታደሰን ቆርጣችሁ ላኩለት ወይ ይሄ እንደዚህ ስትታማ ነበር በሉት። አበባው ምንድነው የሚሆነው? ይሄ ታጣቂ ነው፣ ይሄ ጁንታ ምናምን ማን ነው ይሄ ሊገለው የሚችለው? ይሄ ታዳጊ ህፃን ልጅ አይደል ስለው አለ አበባው ይሄ ነው ቁም ነገሩ የአበባው ጉዳይ። እባክህ ንዴቱ ሰራዊቱ እኮ ንዴቱ ስላለ እኮ ነው። ንዴቱ እኮ ሰሜን ተረካ፣ ሰሜን ታረዱ፣ ሰሜን ተደፈርን፣ ተከዳን የሚለው ስሜቱ ስላለ እኮ መለየት አልቻለም። ዝም ብሎ ሁሉንም እየመታ ነው። ሽሞ ፍትዋት ተኸታተልትና ንልምዓት ግብርና ሓበሬታ ነዚ መስሊሮ ክሳብ ቀጻሊ ብሓድሽ ዶሰን ንረኸብ ክንዩ ድምፃኹም ላይክን ባርኬት ርስዑ ሰናይ ግዜ